بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ وبعد۔ یک واجہ ءَ جست کتگ کہ 73 فرقہانی توکا کہ اللہ ءِ پیغمبر ءَ ذکر کتگاں کہ گڑا شریں فرقہ کجام ایں کہ آ فرقہ یا آ جماعت کہ آ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ رندگیریاں یا راستیں راہ سراں یا کجام ایں؟ ایشی بارہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ کجام لفظ گوشتاں ہما بس آں۔ مردم خاص یک جماعتی ءَ گوشت نہ کن۔ پرچا درستیں ہرچی کہ انوں لہتیں مردم ہا فقہی مذاہباں ہرچی کہ ہستاں، مثلاً شافعی، مالکی، حنبلی، اشاں ہم فرقہانی توکا کاراں، اے غلط ایں، اے وڑ نہ ایں۔ اشانی توکا ہم ہنچیں مردم بوت کن کہ آ فرقہ پرستی توکا برواں، تعصب توکا برواں، اے وڑ بوت کن۔ بلے اے کہ اجتماعی طورا تو گشے ہرکا کہ حنبلی اے، آ ہمشی توکا شامل ایں یا حنفی اے، اشی توکا شامل ایں، اے وڑ نہ ایں۔ اے فقہی مذاہباں، اے فقہی مذاہب دگہ چیزاں۔ اے صرف فہم ءِ اختلاف ءِ بنیاد ءَ گوں ہما دلائلاں ہبر کنے، یعنی شانی گپانی بنیاد ہم چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ایں، البتہ دلائلانی سرا، دلائلانی فہم ءِ توکا اختلاف ہا۔ اور ایشاں مردم عمومی طور ءَ آہانی توکا شامل کت نہ کن اور ہر کس اشکاں اے غلطیں سوچے۔ اور دگہ یک جماعتے تو چو گوشت نہ کنے کہ فلاں جماعتیں، جماعت ءِ نام و پیغمبراں نہ گپتا۔ پیغمبر ءَ اصول بیان کتا، آ اصول سرا ہر شخصے رو، آ ہما جماعت توکا شامل ایں۔ آ تری یک و یک بباں، یک و یک فرد بباں، تا قیامت ءَ ہر یک قرنی اگاں یک فردی بی، ای وت یک جماعتے۔ جماعت ءَ چہ ادا مراد اے نہ کہ آ یک ہنچیں جماعتے آئی ءَ نامے ہست و ہما نام مطابق ءَ درستیں جماعت ءِ مردم ہما نام سرا اناں۔ آ مسلمانانی جماعت ءِ توکا ہما مردماں کہ اللہ ءِ پیغمبر ءَ انچو کہ گوشت، ما انا علیہ و اصحابی، ہما جماعت کہ آ ہما دین سرایاں کہ من ءِ محمد صلی اللہ علیہ وسلم ہمائی سرایاں اور منی صحابہ اور اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ چشیں معاملہانی ٹہینگ واسطہ یک اصول و رہبندے بیان کتا کہ منی رندگیری ءَ کن ہر کس، منی صحابہانی رندگیری ءَ کن، آ ہمے جماعت ءِ مردم ایں کہ آ جماعت جنتی اے۔ یعنی ہر کس دگہ نیمگا شو، آ منی قول ءِ گندگا رند، منی عمل ءِ گندگا رند، آئی انگت دگہ راہے گچین کت و شو اور ہمے سمجھتی کہ آ راہ حق تریں، گڑا آ جماعت ہما جماعتانی توکا یکے توکا شامل بی گوں۔ البتہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہما اصول کہ بیان کتگا، ما ہما اصولانی مطابقا گپ بجنیں اور جماعت خاص گوشت نہ کنیں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں، ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما۔ من دو چیز یلہ داتا روگایاں، ہر کسا کہ گپتاں گمراہ نبی، کتاب اللہ و سنتی، کہ آ اللہ ءِ کتاب ایں اور منی سنت ایں۔ ہر کسا پہ قرآن پاک و حدیث دیما کتنت و چما رہشونی زرت، آ فرقہ ناجیہ توکا گوننگوں، آ کجام ہم ظاہری طورا حنفی بو، مالکی بو، حنبلی بو، سلفی بو، یا کجام ہم جماعت مردم وتا گوشتی، ای بے نہیں، بے ہمشیں کہ آ کجام اصولانی سرائیں۔ اگر آئی اصول ہمشیں کہ اسلام ہمے دوئینانی توکائیں اور ہمشانی توکا اسلام ءَ پٹیت و درگیجی، آ فرقہ ناجیہ توکائیں۔ واللہ اعلم۔